کتھاں کھڑوں ایں ٹائم مرکا؟ اناری دا۔ کتنا اور تے دیا ماما۔ ہاں، مرکا ساݙے نال ہی وہ کم تھی ڳئے، نہ ٹاپا جاتا ہے، نہ لانگھا جاتا ہے۔ میں ادھر اے موٹر سائیکل ہن ذلیل و خوار ہن، گاݙیاں ذلیل و خوار ہن، لوگ نماز پڑھݨ ویندے ہن، اے سامݨے مدرسہ ہے، تو اوہی کافی سارے انہاں دے کپڑے پلیت تھی ویندے ہن، لوگ اتنا ہیں؟ ہاں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ رات کنے بارش اتنا شروع بارش تھئی ہے، اتنا، اتنا۔ اے ݙیکھو پاݨی کافی نقصان وی تھئے، جہیں وی ڈھہ ڳئن تے مٹھاوݨ ندی وی زور دی اندی پئی ہے۔ جݙو دید بھنواؤں پاݨی ہے، پاݨی ہے۔ تہاکوں میں سارا پاݨی دا منظر ݙکھینداں۔ اے ݙیکھ گھنو، اے صرف صرف بارشیں دا پاݨی ہے، اتھاں نہ کوئی ندی دا پاݨی ہے، نہ کوئی چور دا پاݨی ہے، نہ کوئی پہاڑ دا۔ ایہو پاݨی جیڑھا انہاں دا اپݨا۔ اتنا بارش تھی، اتنا بھری بارش تھی، بند سارے لوڑ ہیں۔ ٹھیک ہی، خیر ہے، خوشی۔ موسم بھرا ہوا ہے، ہم کھڈے پر دھان ہے، غسل کر رہا ہے، زمین ملک بھرا ہوا ہے۔ ملک بھرا ہوا ہے، اتنا بارش ݙیکھ سہی سارا۔ کھڈے۔ پورا ملک بھرا ہوا ہے، بچے سارے دھارے دم پر۔ یہاں پر موجود ہے، یہاں پر پانی۔ ہم موجود ہوں یاسر خان بغلانی۔ واہ یاسر۔ یہاں پر موجود ہوں، یہاں پر پانی بہت سارا ہے۔ یہاں پر ملک بھرے ہوئے، باجری پر پانی لگا ہوا ہے۔ یہاں پر ہم کو موجود دیکھ سکتے ہیں۔ یہاں پر ہم غسل کر رہے ہیں، بچے نال ہمارے ساتھ۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، دانا جھمر لئی کھڑے۔ واہ۔ یہاں پر ڈوم پر ہم پانی بھرا ہے، میری ویڈیو سینڈ کرو۔ آپ لوگ دیکھ سکتے۔ ہائے ہائے۔ سے مٹھاوݨ ندی اندی پئی، اتھاں وی ڄلدے سے۔ پاݨی ٹھڈا یخ ہے، خدا ہے، نہ پچھو حال۔ مٹھاوݨ ندی دے کنارے تے چوٹی بالا دے شہر دے نال کھڑے سے تے سجاد لغاری ساݙے نال ہے۔ سجاد خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو، امن ہے؟ اچھا، وطن تے ول اندا ایویں یاد اندی ہے۔ یار کیا کروں، وسیب ہے، دل آہدے۔ آخر زندگی گزاری ٻیٹھے ہوں اتھاں۔ مٹھاوݨ ندی کیویں انجوائے کرݨا پیا؟ بڑی بہترین موسم ہے، چوتھا ݙینہوار ہے۔ اچھا، اے پل نہ ہووݨ دی وجہ کنے کافی لوگوں کوں مشکلات دا سامنا تھیندے تے ٻال ٻچے ٻیاں وی مشکلاتاں ہوندین، ایندے بارے تھوڑا تساں کیا آکھݨ چاہسو؟ سئیں، آہدوں جو ایندے بارے کجھ نہ کجھ کرݨا چاہیدا ہے ساݙے سرداریں کوں سئیں۔ بالکل۔ حکومت کوں، گورنمنٹ کوں، جو لوگ پریشان ہے اتھاں۔ بالکل۔ ٻہوں شودے ٹائم کنے کھڑے تھئے، آ نہیں سڳدے۔ اے ندی ولا ہفتہ ہفتہ چلدی ہے پئی، بارشاں جیڑھے ویلے تھیندین۔ تے مرکا مٹھاوݨ ندی تے ودے سے تے سارا ماحول تہاݙے نال شیئر کرݨے سے۔ سجاد، کوئی ݙوہڑا سݨا ݙے۔ کیوں؟ پہلے تو قربان کلاچی دوسرے سݨے نا نا۔ جیڑھا تک کوئی ݙا آوے، کوئی بند، کوئی قطعہ، کوئی غزل، کوئی ماہیا۔ عبدالغفار خان سݨویندا۔ صابر، کیا ٹھیک ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ کاروبار ٹھیک ہے؟ اے ہئی غلطی میکوں آکھیں ہا، ایویں بے دردیں دی ڳاری ڳئیں۔ واہ۔ ودے پھردے ہیں گردان اساں ݙے جݙݨ دی ڈھول اݙاری ڳئیں۔ تیں یار دے مہݨے ٻہوں ݙیندن، جیڑھے سر تے غیر سنواری ڳئیں۔ اوں ݙینہہ دا نئیں میکوں سکھ ٹکریا، جئیں ݙینہہ جاوید لشاری ڳئیں۔ حیاتی۔ ساݙی ڈھول بلوچکی ڳالھ ہیوی، نہ رکھدے سوچ آواری ہیں۔ واہ۔ اساں جی نال کیتی جی راہندوں، ہووے پھوڑ تاں ݙیندے ڳاری ہیں۔ واہ۔ ݙیندے ڳاری ہیں بھانویں کوئی ہووے، نہ رکھدے، نہ منگدے کہیں توں ہاری ہیں۔ ہوندے جھیڑا نال منافق دے، خوددار جاوید لشاری ہیں۔ آخری۔ اے حال، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے؟ مٹھاوݨ دی کندھی تے ٻیٹھی کیویں انجوائے کرݨا پئیں؟ بہار ہے سر۔ موسم، موسم بہار ہے، جنت بݨیا کھڑے، کشمیر بݨیا کھڑے۔ بارشاں تھی پون، سارا علاقہ فٹ تھی ویندے۔ کشمیر ہے سر، جنت ہے۔ ݙیکھ انہیں پہاڑیاں کوں ݙیکھ، سبزہ ݙیکھ انہیں پہاڑیاں تے۔ بارش نال کتنا رونق ہے۔ رونق ہے، ݙیکھ ہم لوگ بندے ہو، کتنا چہل قدمی ہے۔ واہ واہ۔ تیݙیاں جیپاں تے کاراں ساݙی اٹھ۔ اے ملنگ موڑ چوک، مین چوک ہے۔ اتھاؤ تھی کنیں بندہ چوٹی دیرے سخی سرور شاہ رہندے۔ ایں ٹائم اے پاݨی دے نال فل تھیا کھڑے۔ اے مارکیٹ ساری بند ہے، پاݨی دکانیں دے اندر پئے ڳئے۔ انتظامیہ کنے گزارش ہے کہ اتھاں وی لوک وسدن، اتھاں وی آبادی ہے، تے ایں پاݨی دا کوئی سسٹم، کوئی طریقہ کرن۔ ڈاکٹر صاحب، ایندے بارے ݙسیسو تساں تھوڑا جیہا۔ ادا، اے حکومتاں آندیاں رہ ویندن، مختلف قسم دا حکومتاں کوئی کم نہیں کریندے چوٹی بالا دا۔ ہر کوئی ڳلی دے وچ یا مطلب اے جیڑھے خاص خاص مطلب اے چوک ہن، انہاں دا کم کریندن۔ اے وی ہک چوک ہے جیڑھا سارا ݙینہہ پاݨی کے ٻݙیا رہ ویندے، نہ کوئی لوک ایندی طرف توجہ ݙیندے، نہ کوئی شے۔ اے موٹر سائیکل ہن، ذلیل و خوار ہن، گاݙیاں ہن، ذلیل و خوار ہن، لوک نماز پڑھݨ ویندن۔ اے سامݨے مدرسہ ہے، تو اوہی کافی سارے انہاں دے کپڑے پلیت تھی ویندے ہن۔ لوک اتنا توجہ نہیں کریندے کہ ایندا ہی کوئی مرمتی دا کم کیتا ونڄے۔ نہ اوں دور جیڑھے روڈ بݨیا ڳئے، وزیر اعلیٰ نون لیگ دا ہا، اوں ویلے وی اے کم سدھا نہیں کروایا ڳیا۔ کہ ولا اوندے بعد پی ٹی I دا دور ہے، پی ٹی I والے وی کم نہیں کروایا۔ صرف اپݨے چوک دے اتے یا اپݨے اپݨے گھریں دے اڳوں جتھاں ڳلیاں لاوݨیاں ہن، اتھاں ہی لائیاں ڳئن۔ اساں اتے ٻیٹھے ہوئے آفیسر، ایم این اے، ایم پی اے نال صرف مخاطب تھی کے آکھسوں، ایندی وی کوئی نہ کوئی کوشش کیتی ونڄے، کوشش کرن کہ اے درست کر ݙیون ساکوں، یا ریمپ وغیرہ یا مطلب اے کلابے سٹ ݙیون، مہربانی ہوسی۔ اے یار سارے دکانیں والے، مارکیٹ والے ہن، کافی تعداد دے وچ پریشان ہن۔ عید لا دیاں بارشاں ہن، اے پاݨی اوویں مسلسل کھڑے تے ایندا نکاسی دا کوئی ذریعہ ہی کائنی ہے۔ تقریباً 200-300 دکانیں، پورا چوک دا چوک بند ہے اور دکانیں دے اندر پاݨی پئے ڳئے۔ مارکا گپ ڳئے سے، ݙیکھ سہی، میں پیر رکھے، میں کہ پکی ہے، ایویں جو پیر رکھیم ونڄݨ دے وچ۔ اتھیں اپݨے ملک تے آئے ودے سے تے سارا نظام درہم برہم تھی ڳئے۔ بارشاں بند سارے بچائے کینے، واڑ ساݙا او چا ڳئن۔ ایݙو بھرا ٹریکٹر لئی پئے کجھ، او کم کریندا پئے نظام تھوڑا جیہا، کیونکہ ݙیہدے پیو سارے بارشاں جیڑھیاں ہن پٹ دروہ کر سٹے نے۔ ڄلدے سے ٹریکٹر دے نال ٻدھیندے پئے سے زمین، بھرا تیکوں ݙکھیندا میں۔ ہیں؟ ہاں۔ مارکا ساݙے نال ہی وہ کم تھی ڳئے، نہ ٹاپا جاتا ہے، نہ لانگھا جاتا ہے۔ میں ایݙو سٹے موٹر سائیکل ایویں آندا پیا، سارا ونڄݨ ݙے ریت دے وچ ٻیٹھا ڳئے۔ او چین کور تک انجن سمیت۔ ہک سٹینڈ تے کینی کھڑا، آپے ٻݙا کھڑے۔ اچھا، میں ہݨ کڈھاں ویڈیو دی بس کراں، ایہو تلے نہ پیا ونڄے۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ ٹھیک ہو؟ خیر ہے تاں خیر ہے۔ خیر ہے۔ تیرے نال ہے، کیمرے دے اُتے کݨی آ ڳئی، او مدھم تے آ ڳیا۔ ہتھ مار، ہتھ مار۔ ہتھ ہݨ لہہ ویسی۔ ادا کتھاں کھڑوں ایں ٹائم مارکا؟ اناری دا۔ کتھاں اور تے دیا ماما۔ ہاں یار، حقیقت ڳالھ ہے، اگر موسم کوں ݙٹھا ونڄے تاں اناری تے ہیسے، لیکن ودے کھاچا اے برگڑے ہیسے۔ ٻیا کیا حال ہے مارکا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ اماں نے راضی بازی؟ کتھاں ہن؟ کوئی نال نہ۔ آکھ تاں سہی۔ میرا کوئی سݨا کشے یار۔ نہیں نبھاوݨی، ساݙا دل ولا ݙے۔ تساں مارو۔ تیرا دل چا ڳئے ماما؟ ہاں ماں۔ اے ہاں۔ مارکا رتوکی بارش کھڑی ہے، رتوکی ایرے ݙیکھو، اے مٹھاوݨ ندی وی چلدی پئی ہے، ٹک ٹکا کنے۔ نہ بارش رکی ہے تے نہ مٹھاوݨ رکی ہے۔ تے اساں ہی حال کنوں بے حال تھئے ودے سے۔ نہ موبائلیں دیاں بیٹریاں ہن، نہ بجلی ہے، نہ کوئی کش ہے، ایویں گزارا کریندے سے۔ ولا تہاکوں پتہ ہے جھڑ، جھڑ دے وچ نہ کوئی شمسی کم کریندی ہے، بجلی ویسے نہیں ݙیندے۔ تاں تھئے ݙاڈھے تنگ پئے سے، نہ کوئی ویڈیو بݨا سڳدے سے ٹک ٹاک تے، نہ یوٹیوب تے، تے نہ کوئی کش ہے، نہ کوئی فیس بک چلائے سے۔ باقی اللہ پاک تساں ساریاں دوستاں کوں سلامت رکھے، کمال کمال محبتاں۔ اقبال حسین اقبالی۔ فٹ اے ݙیکھو، اڄݨ تک وی بارش جاری ہے تھوڑی تھوڑی۔ تے سویرے دی بارش ویندی پئی ہے۔ رتوکی مٹھاوݨ ندی وی ویندی پئی ہے، اڄݨ تک کراسنگ نہیں پئی تھیندی۔ بقایا کافی علاقے دے وچ سیلاب دا خطرہ وی ہے تے کافی جہیں تے سیلاب آ وی ڳئے تے لوگ ݙاڈھے شودے تنگ ہن۔ اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ اپݨا دوستو ڈھگ ڈھگ خیال کریسو، اور جیڑھے کچے مکان والے ہن، خاص کر اساں جئیں غریب لوگ، او وی اپݨا خیال کریسن کہ مکان ڈھاݨ دا خطرہ ہوندے انہیں بارشیں دے وچ۔ تے ݙوجھا جیڑھے ندی نالے دے نال لوگ رہندے پن تے انہیں او اپݨے چھوٹے ٻالیں دا خاص خیال رکھیسو۔ تے رزلٹ تھوڑا ایں تھی ڳیا ہوسی، کیمرے دے اُتے کݨی ڈھٹھی ہے، پاݨی آ ڳئے۔ ݙیہدے پوسو جیویں تقریباً 1.5 کلو، 2 کلومیٹر دا لمبائی ہے ایندی، جیویں کہ ادھا غازی گھاٹ تے دریا تے نہ ایندی لمبائی ہے جیڑھی ایں مٹھاوݨ نئیں دی۔ بقایا دوستو، کمال محبتاں، اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے۔ اڄ دی ویڈیو دا اتھیں اینڈ کریندے پیسے۔ اگر ویڈیو چنڳے لڳے تاں یوٹیوب چینل غفار بولانی کوں سبسکرائب کر کے نال کمنٹ کریسو۔ تساں آہدے پوسو یار ݙیکھ وال ٻجھی ویندے، ویڈیو بݨا ݙیندے، جھڑ بݨ کے نہیں آندا۔ یار حالات ایہو جئے ہن، نہ دھاں سڳدوں، نہ کپڑے وٹا سڳدوں، کپڑے پیندوں سارے ولا چکڑ، رولا ہے۔ بقایا محبتاں۔